ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፅዎ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድሌትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርት መጽሓፍ ቅዱስ። ሻሎም ቅዱሳን ለማዓትን ርእና እግዚአብሔር ሐሳብ ዘይልወጣ ጾር ሰይጣን ዘይልወጥ ሰይጣን ሚዛን ኪኢላን ነገር ድፈታተህ ሕብር ዝቃያይር መስለናምሽ ነው ወይ ሰለስተን ተፍ ሰይጣን ክፍትን ኩሉ ሰለስተን ኣብ ብዙሕ ቦታ ኸኣ ተረኺበን ኣብ ግዜ ኣዳም ኣብ ግዜና ኣብ ግዜ ክርስቶስ ሰለስተ ዓይነት ፈተና እንጭሎ ንኣዳም ንሄዋን እንታይ ፈጢንዎ ዘፍጥረ ሰለስተ ካብ ሓደ ስጋ ኣተሪኹሞ ንምብላዓ ጥዕምቲ نمرأيا التبهج ريحوم الله حجي سيد أسأل استنقر ولا مجرد شخاني هوان كم أملاك تكوني خيي سلازي فتوتي عنتي نبرت تعبيت قوزاو نقر مدلاي إذا نقر زي أن سيد أن نمن فتنوان أداماني هوان نام ما توس أربعتك بحرسك عصر تتفتنا أنت مجرد خاء بزن سلستي فتنوان سيد أن قدام هيد فتنو ናይ ስጉእ ነገር እዩ እስኪ ክሓድ ደሞ እንታይ ግበር ዋት ኮል እስኪ ወዲ ኣምላኽ ትኾንካሲ ነዚ እምኒሲ ናብ ንጌራ ቀይሮ ዋት ኮል ነዚ እምኒሲ ወ ናብ ንጌራ ቀይሮ ማለት እዚ ከዓ በ ኣነ ገይረ ክብል ማለት እዩ ትዕቢት ካልኣይ ደምፆ ከዓ ብልጭልጭ ዛርዩ ከዓ ኩለን ፍትወ ስጋ ክበካ ኢኻ ኢልዎ ሳልሳይ ከዓ ካብዚ እስኪ ንስና ኣምላኽ ክፍትኖ ማለት እዩ ናይ ስጋ ድልት ካብዚ ከዓ ነጢርካ ስኪ ዝለል ኢልዎ ነዘን ሰለስቲኦም ፈተና ብያ ኣለዋ ንዓናኸ ቀዳም ዮሃንስ 2:14-16 ረይዋ ዓለም ክትሓልፍ እያ ፍትወታ ምስእቲ ንፍቓድ ኣምላኽ ዝገብር ንዘለዓለም ይነብር እቲ ብዓለም ዘሎስ ኢልካ ሽዑ ፍትወ ትዕንቲ ፍትወ ስጋ ንብረት ትዕቢት ኢልካ ዘን ሰለስቲ እየ ሰይጣን ሲ ካብ ዘን ሰለስተ ወፃኢ ኣይፍትን እዩ ሓድሽ ምዞ ይብሉ ፀልሚትዎ እዩ እዘን ሰለስተ ብኸመይ ጎይታ የሱስ ከም ዝወፀ እንተሪኢኹም ብኸመይ ከዓ ከም ተጠልፈ ኣዳም እንተሪኢኹም ሓራ ክትወፂኹም ኣዳም ተቐቢልዎ ጎይታ የሱስ ክርስቶስ ከ ፅሑፍ እዩ ፅሑፍ እዩ ፅሑፍ እዩ ብዛዕባ ናይ ህወት ካሬር ንመፅሓፍ ቅዱስ እናፈለጥኩም ዎ ተመፂኹም ብዛዕባ ንስወከፍ ብቕመም ንዝሓተኩም ንምምላስ ተዳለኹም እንትኾንኩም ብፅሑፍ ጥራይ ዝባረር መንፈስ ብዙሕ እዩ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ይደሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1-4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5-10 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅት እየን ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ ምሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን ካልኦቱን ኣብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ የሱስ መፀንታ ኢልዎ የሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስ እንተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልኒ ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1-4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ
أملاخ تتقبر نقر تقبلوه من قصة ما يكتوه سلزيك القن وانجيل كنقره كاب يترس بها تسويعكاها وانجيل سمع مجمران عاي تقبل النور دي تقبل ليلوه كدسان سالس هاي نتبي أبسلطان سلزلنا أبناي بيت مرتخونا أبسرح أخونا أبسرح علم كخون خل أبهاي ما نتاو سلطان كخون خل أبسلطان مهلونا نتاني أملاخ تسلك أيهوبنا من قصة أملاخ يتوهنا إزد بالكوخم قبرها وارد عصر عبراك وحدسك أربعة أو كارنيروس بعسلطان يريز بلوك جين من قصة أملاخ كأبتوني أملاخ تسلك قبلك أي تخالة روماو سبعي كأمات وشا من عبرا فأرسي دي شيخ قال لك تروماو سبعي نيوستا دي قبولنا بسماي كأتي كالة رابع عاي نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هابت دقتو هابتن جنزب انتريت النواتن أتمنى وابراه أرواس طواتس أقبر خيل خون أب زحات صار هوا من قصة سمايك أتوكاني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموش جميركم تهابتام سباي كل دخاتا الشيط كاسا عبا نسولو اند حزان خدا يزبلوك يسوس دحري تزارب رأيو أب هابتم زو كولو جنزب زلوهم هابتي كون انت تسالي ادلو اب غنزبهم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي ان بلو نحنا معالتي دي فردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو عجا ودي قلنا اسك اتونا خلي منغست ما ينبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معرف شاد شام معرف تا يدول كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر ني هيوات كتو ايري اني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن زامن نايزل علم هيوات اللات دحر تزاربا زربا غويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3 15:17 شوعته بود زي امنه حج تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمسه فر زي انا صاخوص سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نكبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سناي زغبر خ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو ناي سب صدقي انتاي لو اغزابير ابز مدرس تغبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابزي قرب برهان تقميطو دولك توكاي كلنيو او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتخم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي له نصخ خو نخل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدمي قا ايتبرهن كواختونا قدمس صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان قدمي صريتي كونتن لك برهانات بمول ازدي مقند راي اخوانا قدمي صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا غمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بمولو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماي كتاتو انتي كتغبرو تصعرو صرك املاك كتقبلو غط املاك كتريو ابز مدر تصعرو زلخو اي كانيو نا باين نوع مجمر انا خعرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون سلازي اغزي ابي ربو ناتو صدقن من هيو نودو هيو تايلو هبل لي تقبلك كازبله ناتي صدق هبومو
بقى انترفيزا ناي سماي مقتويت ناي سماي ناي ابو صدق ياتر ملائخ تخري يخو لوفتا ابدق سماي ناي ابو صدق لكاديو اذا ناي ابو صدق خن من يبون ودو هيونا مدري نستقبلك كذب له بالليلو لوما انا يسوس قبولك الي سرحي فصون جبرني كني تلكا لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليخوم اذ زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو غويتا يسوس يمسكنا كالخ قالك اسمع غزي استذهب كاني انا حتي اتنياي يناخه نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسقلكا كم زموت كان تسيكاون ابيمان املاح كم زلخا وملؤ لبي يامن بافيكا يمسكر الله غويتا يسوس هيوتكا كم ذهب كاني حج لبي هبك الله لا تقبل كاني تمسكن حجانا داغم توليد حتى فطرت كوينه بسم يسوس امين زغبر كاز باملاح يسوس كريستوس ار تولد لغزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 75 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو انا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطات لو مشت كزاربي قصري حاجه نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كنون زحز سيطان زدالو واتمت فرحات زبهات ايو سلام لاخ مسرد جن نفرحات نايقز زارو اسمال سألوو اقزي ابير نخلو مكرا موت سأسل ازلوو فرحات مالت كاب تريو تداغاقامي وي كاب تسمعو وي اب حلو تاريخ كازو ودكاين ناكالو سواتو دكتن اب قمتيوتي نقدميت كي تخييد ما اسرت دغبر فلاصايو كاب سيطان زدالو وصمت ناي فرحات جن حزب املاح نتا زوتقول مغدي الله متحق زارب كله قدام يوحنس 14 شمونته فرحات سقاي ترا ايده مصيل نسقي زمبركاي كتاب فقره فصمت جنا نفرحات اوطيا تبارو مالك فصمتن ملئتن املاح فقره ترداتو املاح كم زفقرو املاح كم زغدسلو املاح كم زحللو يحلفون صلاي كم زيهو زعمن زردان سبجن ناي فرحات منفس الجسو كم فقد املاح نقدميت ناخذ يزاربن يغبرن يسرحن يغلغلن بر بحلف تاريخو ايتحز كلاي نكريستيانات عتيت الحزم ويدما كان منغ الشيطان زلك فلاصا كونن يزبلو وي كونن امصح قدوس كلاي قرنطوس 36 موسى زغلغلو زنبر اغلغلو تنحغاغات بملئن كونن حمز نبر ايوز زارب ويدما تاغلغلو تتنا كونن اغلغلو تلوونو مصحك زارب كله كنني كترغمه كله فردي مالت كوينو بستزارب كايو جيغا بزحاسب كايو جيغا بزغبر كايو جيغا ويدخامن ودقتن انا تسع داي سبات افتخاري هونه حد حد جيجو سبات ممهران لكمو ويدمان غزارس امرها تومنت داغبره زساقيكا هوينو يخوننا كايو مصحك زارب كله رميشو مونت حدن كلتن اتوم ا كريستوس يزلو كنني يبلو مقدم بالو حوار باولوس ابرمه سوعه 94 حق املاح تزاز املاح فقد املاح كغبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي غبر الو كم تساقيد حر مراي ابرمه شو منت حدجن منفس قدس مصي خمزيلو نتم هيوتم ا كريستوس تصورت كنني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسقل نعين نعاخاتكم من قبل حنس ابو سلو تخننه رومي شو منتخب حارس قاع سلسته ام مسقل كابلنا مصحف قدوس بمسقال سغو حلفو بمهاب ها نحاطيات بعلو كوني نوي كريستوس اقن ما املح سلاز رايلكا كريلكا خلنات كامستيا واي اغزابير املح نعاخا زي كون قدمو شمكا شمك تصو اخلو كريستوس سلاز راي اي تخننني خا حسكا زلخايوت نات كاي كونن ويتي نات كايوت مغنيات حاطيات مي ادم نا كريستوس يوصل زوننكا اي تخنني خا قال يسمع بتزل اخن زامن نا يزل عالم يوت اللهتو كموت نا بيوت ساغرنبر نا كوناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ارئيو يسوس كريستوس ما فري والله وغن املاح كوينو وغن شيطان وغن سب كوينو امرو هاندا مصخسكا دمص انفس كنز والله اي كوناني كريستوس ترى الا يي والله حدا نغ تردا مصحك زارب كله
تميت السياسة 40 سنة 20 حموشن أنا سلري سيلة قبل كذا خول دهر حجي أيزكروني أملاخ هل سقريت هذا حدث كايو أيزكروني تيلو يرسعي تيلو رسعي وطرع ديكونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حسوتي أم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أيتو كنن كابزل لهم متسؤو سلام ناقاتكم ثالثاي نكريستيانات سيطان نموغا تكمل فلاتا أزيد أسحق أبزحلو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل قلوتي بكد بلا أتعيتو ذا حزم أبقل أول منافت مجمري حدشي لخونا لقزي ستكمل النبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حسيبكا نمنتاي تنقل حسيبكا نمنتاي كفاء حسيبكا نمنتاي حاتيات حسيبكا بزبل نخريستيانات حموش يشمي بوم نقال يوم أجان أنت اللي كمال تيبلهم نقول يوم جنا خذ حقيات كايت أرخان مال تيبلهم نقول نقول يوم زي عبقا خون كاي خايبلهم نقول نقول يوم نيزر منفس على كمبر نقول نقول يوم كاب فتصم سيد أن أتيكا أمبر السخاب فتصم نعملك تكون هاي تخلق أنا من تايس تحسبيلو يساق يوم كنا جربكم زفترة أربعة خاب حدس أربعة قايلنا قبل أطلع حسب مسؤول حسب كابن دادو كان وي كابن دا أدقي عدي كاتوم صدلي خاتوم تكونن أبز ودق تعلم سلا زلها نجدني حساب كم تأكى كهم بس وعلو ما كي تنكفن وش إيه قبل زخل سب كم زلة كم زلة لك نجدنا أبز ودق تعلم حساب بعلى خاتوم تزكونه حساب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراكا سلا زك زي أبير حلف أبو صدق بزيد حقوس طب أتا كريستوس نترك يفلتو نحاتيات كا يفلتو دمارتو تنك خمس خانة انتي مريض كات الزارة بنت جبر مبر انتي حساب متي كحاتيات أي كونن أعد كيون زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وانا أبي القتلو أملاه تزاربو إذا حساب زي أي لو هو كي تجبران كي زاربان تيدا كت جزء يجب أكاي كم يجرا جنا سبات حساب كابي وتم كأريز تكملو سلست ودوق مرد أتالو بالسميس كولي وعلو أي كون يخال مو أي كيد نيو حجيس لزخونة كم على سكاي كلاي جنا ساينس عالم ودي سب كاب عرف كسر كله 7% حماق إذا حسب زلو لغبيهم كلاي كاب زجر ما كم نجر أوه إذا حماق حساب بمس أنا سحق لغبهم بعد أمن السحق من البريخة حتى أتى إلا نيو ثالثاي كابلوم التحمق حسابي حاسبني نو واي كنت حاسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها حمق حساب كمتيو كنت شو نصوت راك حاسب ده اللي قتل كاني ايدي كم برهلك نسمعك تكيد تري كون يلن ارزا ودقت عالمي خاد لها كما يركا سعر تلك قن زمت اك حساب اي تقبرون اي تزارون تسعر لها مالتيو سلزي ابي اليلو قايل ابدق لها تحساب حساب متي الله تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا ألبات دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد في سس إسراء أربعة سعد زور جم سل زلو نهوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكنن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو في اللي كان لا يجيب متحاف كزارب كله هلا كورنتوس عصر معرف أربعة حمشن مسفلتت أملاخ تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل إنا أي بلا اللو حد عرد اللو حد حساب اللو عردي كسرح كله بحد أمني كونن بحد أكل التسلس تربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرد سرح اللو مقدي كداماي كلا أي سالساي معلتي نا تدقا قمن ناكو ماسع كيمس متأخا عرد خي تسرحو غلو أفرسو إخا كم يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهب كان بصرح النجر صدقي عرفتي سلام عوت برخت هيوت بملوزي ناوز كايو إذا عرض خاب هيوت كا تفرس يخد كريستيانا ربع عينة فلات أطلع يسدو زي تبارك قال له مخنيات زي منجار زي مفلات ويبخال حساب كتمت سبب مقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز سلخو سلز شامكو سلز غلغلكو برخاتي قبعني زبلو أي أتونيوم لقاس عصر تحوم الشغب حدث عصلا سانكتر رأيو أب قزاني رندي نوي حامت أقل قلت كان دي أي بارخن دي زبال سب أي نيرو قال اليوم بمبع لقاس عصر شمونته أنا خمز بقوني دي الله حتي أتيني كم كالو أتكاي كون كون كلتشع أب سومنيس أومنيس اللي عشر كأي هبه دبالي
كابسركي دبال برخت ووت ان نفط قال سبات نويح بمجلغالوم نويح بمبارما بغيتا نويح بمصلايوم بمصاموم تراي برخت كصبي يزدني سبات كاب برخت ترفو خوينوم توم كالوات كا سلازي صمكو سلازي صلخو نويح بغيتا سلازي غبركو سلازي غلغلكو نا غلغلو الشمس سلازي بالله كم زغبا هو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتز غبركا يوسناي اي تبارخ بتزود كايودقت اي تبارخ افسون حدا سلسته قدامي بيتروس سلسته شعته غلاطيا سلسته 10 سلسن 14 برخ دمت كريستوس بزبال اكل كريستوس تشكيمونا بيوت قدمت اقوم ساعه خاطرك بمبر بسناي كان بودقت كان بصلوت كان بمدقاس كان بصوم كان بمبلع كان ناب هيوت قدمت برخت يل جن عين صوم عين صلي غص املاح عين لمارت ايكونن كن صومن كن صلنكا زغبرنا نغر غير نغر مركاب ديكونس نا املاح دلنا فقري نزب املاح نرسنا زلنا ها نايم عباي دليت ديكوينو بوز مصغله فليخو بحجز ما حذف تر يلن تديكون كريستوس نخوتي تسقلن بلالنا مستر برخت كريستوس يسوسيو عبدخما ود قدنخو املكتنا دو املكتكم عمشاي سبات شيطان كاسر على كريستيانات ماكل في اللاي تقمر فلاطا حلف تاريخ حلف تاريخ حلفي مصحف قال قرنطس 517 بلي كل حلفي ازبل كل حدش كوينو ان قايدوني عمد كنت عمد دحري 3 عمد نايت مالكو حلفيا فيليب 3 9 7 10 دحري زلنا حدكو نابت قدمي دول اصبع عوت بخريستوس يسوس يغويل له زخدل دول مغدي كريستوس يبحال زلوا اب كريستوس كروخ بدل اخ كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلازي نايت مالنا ذكره نايت مالو ودقت تزارب كايو زحسب كايو زغبر كايو زودق كايو ان على الحجها الو دفرحك منفس بعلو هوني ابا امرها مزيو بناي سبات افتخاريو اي تقبلو تمال خاليه لومي خاليه ابسا كنو سخا زغبا حقي نايت مالو بزيح ذكرك تديت مرعوان يركن عا تديت مرعويون يركن عو ابزعد تديت متن يركا ابتعد تديت نبر يركا ابسرح تديت اتون يركا بز بزنس تديت جمرون يركا ابزي تخسيان تديت خيد يركا ابسفرا تديت عين يركا مسكستو تديت غرابت ويدما تديت محزون يركا مسكستو زغبركا جيغاتات تعسا غب انت يتحبتي زبل اذن نام صك ساقك كاي تفقدلو ابقد ما يزلو يا عبي دحري يزلو ندحدك غويلو خبلو اجو اجو شادي شاي ازي بزغر مغدي كريستيانات كساقي تخفو لتكملو مغدي حلمن مفرراح زلوتن بيتني كابت زغر مكم زخونه يخن تنبيت كون النبيات كفرارح تجميرو كاب املاح كم زي مخانو نغركم فوت ويدما منفس فرح عند حرد على حضركم كوينو كلاتيميتوس 1419 املاح منفس تبعتن فقر الراس خامك زامبر منفس فرحات اي هابنان سلاز زغدد زبله تدغير كايو الو صعبين زنغر زفرارح كاب غبايه هون خاطس مستفله خرعد زوت تخوينو كاب املاخنا املاخن با املاخنا كورنا قال اي كاب حلمي شيطان الحلم طعم يتقملو سباتكم موتو ابو عدي حو حتي ازمات كموت يركم كدهو خلهم كطميو كاب سرح كتبارروا كچنقو كتباسو كغدو سبات كريهم كلهم مولو معلتي نز نغر تتقبلكم اكسس ركب نغو تسيكمكم زبلوا حنت قال اباي لوم لي سدد كايو اي سرحنيو املاخي ز حسب لي سناي تلكم مو فريسو فريسو فريس اي ترحدو في ابيهر زعباكم ز حسب ابزي دلو ابلي تلن املاح كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زياده كله كن حلم كبر بعتي بقص قداماي بلو مع تخت حسو ز قبو علك تحلم تخليها مكبب حمشي معرف حدا كلتن بلو مع تحسو ز علك كان اي اب ايو شابنا معرف حلم وايو شيطان حلمي يسددو سالساي سغا غاز دليو ايو واتي كل يهودا حدا شمون تنچعتن يحلمنا نا ول الرخوسو اما قرا شخا امات يوس حدا معرف اب كله اب زفطره 30 شعاتن جمرك املاح كحلمي يلقى ذا كل حلمي امين ون مالت ايكونن كاب املاخنا املاخن با املاخن زيكونه كتفلطو بتعمي قليل نحد نجر 3 4 تداغاغا من تحليم كايو امو بتخكل تذكرو تدا اخونكا مسقال املاخ سنه تخوينو تقبلو زياده خلقن مبغسي ناتكا ناتي حلم زيكونه ازقالي ابزقال دويلكا نغو حلم كايو مستساكا قطر هنا نغو تزارب املاخ اذا حسب لي سنايبل تني املاخ خونيو تني كالك فرس اما قرشا دست بالبسرات علني نغرستانا دوغ ادمسل صلاي زومصو صلوتكا ايتملس نمن تايدا ادون غيزبلي لومي صلوتكم زدون غيرلو زصلوخ من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعن بزيا قداماي امينكم صلوخ مو شيطان
اب كبابيكم مليسو انت ارت نغير يزاربن زغبرن مناتو انا زعمنكم متان كفرس بك دانيال 3:16 مساعته سيدرق مساق عبد النقول شو اتشاي تحو قاصلو نتزعمنو متان كملسو لذ دو بلا تصلخايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخايو تشكبر ثالثا زياده كله كن انت دونكم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا لذ قركايو مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغوي يزب عند حد دونغي كاسي يفقرك قالو مالتي حنا صليوا زيكون اغزابير سي كم بعل سامييل كاب دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهيل صليوا زيكون اغزابير سي اسرائيلن جبت عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهه عمليو اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخون كا صلوتكم دولدو انقوا دونغي سلام ህይወት ካዝለውት ናብ ክርስቶስ ዘጠምት አምዮት ትምርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ከተማሩ ትደልዩ በኽልተ መገዲ ትምርት ከተከታተሉ ትኸሉ እቲ ቀዳማይ በመገዲ ኢሜል ናብ kebron.ministryschool@gmail.com ናይ መምሃድ ልየትኩም ምስላኩም ብድምጽን ጽሑፍን ስትዳለወ ትምርቲ ናብ ኢሜልኩም ይስደደልኩም እቲ ካልአይ በመገዲ ድረገጽ kebron.ministry.com@ይኹም በመምዝጋብ ከተማሩ ትኸሉ ንዝበለጸ ሀበይታ አብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና እስተፈላሌ ሃናጥን አሚኦን ፍልጠት ቃል አምላክ ዘሐዘት ወርሃዊት መጽሔት ብርሃን መርካብ በስዕድ ቴሌፎን ወይ ኢሜል ተወከሱና سلام كما يصنعكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت عمد قال املاح اندا قصل خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاتون تزرقحون اماني قال املاح زاتون تزرقحون قطر كتمه هاجر برخت ازيابير عسلا امو سكمز نكبر قولوس 4:16 اذن ابخاتكم تنغري دبدابي نابلودقيا غصكم كنزنبب كبروا ابلودقيا زنبرتكا ابخكم كم تنبب كبروا ازبل مقدسان سكمز كبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صنعت مرتن بحجخ اب صباح نلقو فيديو متان كمصاكم تتبارخكم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم يس ابتحت دولو اغزابير سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت ابغولنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاطاطوا نوزحات نبرخت كخوني لكم تامنكم بروخاتكم تبارخوا